بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز سرا من شمے بیلی و شمے امبل قدیر واحد ای پروگرام ءَ پہ شما سمبہینی توار دنت۔ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا مئے دوست و دوزواہ انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ذوالحجہ ءِ 6 تاریخیں، 1445 ہجری ایں، جون ءِ ماہ ءِ 13، 2024 ءِ سال، روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما مئے گوں شمئے نزیکی و مئے گوں شمئے سیادی و مئے گوں شمئے انٹریکشن بہ بیتیں۔ دو وڑاں، یکے من ٹیلیفون شما کت کنے، تچک ءَ تچک دیوان ءَ بہر زرت کت کنے و دیوان ءَ وتی توار ءَ ہوار کت کنے، گڑا آئی ءِ واسطہ مئے نمبرے، نمبر چو اے رنگا ایں کہ 0852411779 ءِ سرا۔ و دومی نمبر مئے موبائلی کلوہی نمبراں، بزاں میسج، پیغام راہی کنگ ءِ واسطہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، وتی جاگہ ءِ نام، وتی پیغام و حال ءَ راہی بکن ایت۔ ہرچی کہ شمئے گوہریں دانک انت، ہرچی کہ شمئے تعمیراتی سوچ ءَ گوں بندوکیں چہر و شبینداریں گپ بنت، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ کجا؟ اے نمبرانی سرا کہ 03172446760 ءِ سرا۔ زیکیں روچاں مئے گیرحاضری ءِ سبب ہمے بوتا کہ بجلی نہ بوتا، لین شتگاں، درمیان ءَ کہ لین اتکاں ما کموکی گلا بال بوتیں، بلے پدا رندا درمیان ءَ کہ ما چارت کہ لین کہ اتکاں گڑا ما لانک ما ہم بست کہ کائیں آپا مان دئیں، بلے چون بوت پدا مئے اسٹوڈیو ءِ دپ ءِ رسگ ءَ پدا بجلی خالد گوشی شتاں، شتاں بجلی، گڑا پمیشکا پدا پروگرام نہ بوت و پدا بجلی ہما روگ ءَ بوتا کہ دوشی بہ شپ ءِ 8:30 ءَ، 8 ءَ 9 ءَ 10 کم ءَ، 9 ءَ 10 کم ءَ داتگ انت۔ نوں تو بچار، 3 ءَ چہ 4، 1 کلاکے، 5، 6، 7، 8، 9، 6 کلاک ءَ متواتر بجلی نہ بوتا۔ نوں 6 کلاک ءَ یا 6 و 50 منٹ، 6 کلاک و 50 منٹ ءِ نیام ءَ کہ بجلی نہ بیتیں، گڑا یقیناً آود ءِ نندوکیں مردم باز تکانسر بنتیں۔ بلے خیر، اے ہیب ہستیں و اے ہیب مان انت۔ ما کیچ ءِ، ما مکران ءِ، ما پاکستان ءِ بجلی ءِ تہا کہ اے کجام بھی وہد ءَ رونت۔ حالانکہ مارا سے سیکٹراں چہ بجلی رسگ ءَ، ڈبل سرکٹ ایں، نیشنل گریڈ ءَ چہ مارا بجلی رسگ ءَ، گوادر ءِ نیمگ ءَ چہ مارا بجلی رسگ ءَ، جکی گور مند ءِ نیمگ ءَ چہ مارا ہم بجلی رسگ ءَ۔ ایشی چہ باوجود بجلی ءِ اے حال بہ بیتیں، گڑا نوں تو چی گوشے؟ خیر، گلہ و گلگ شانی نہ کنیں، نوں کائیں دیوان ءِ بندات ءَ چندیں دانکانی نیمگ ءَ۔ اے امروز ءِ تہا باز مردم ءِ ہیال یک بنت و باز مردم ءِ ہیال دورا دورا بنت و باز انچیں سرپدی مردم استاں، سمجھداریں مردم استاں، سلجھائیں مردم استاں کہ آ دائم ءَ آہانی ہیال گوں یکے دومی ءِ گوما نزیکی و برابری ءِ ردا بنت۔ گوشنت کہ گورنر نجم الدین ایوب ءِ عمر برز روان ات، بزاں مزن بوان ات، بلے سور و آروسے نہ کتگ ات۔ یک روچے آئی ءِ مستریں برات اسد الدین شیر کوہ ءَ گوں آئی ءَ گوشت، منی برات، تو سور پرچا نہ کنئے؟ گڑا نجم الدین ءَ پسو دات، من وتی لائق ءِ جنک ءَ نہ گنداں۔ و آئی ءِ پسو ءَ رند برات ءَ درائینت، من یک جاگہے ءَ تئی سانگبندی ءَ کناں۔ نجم الدین ءَ جست کت، کجا؟ گڑا ملک شاہ بن سلطان محمد بن ملک شاہ سلجوکی ءِ جنک ءَ گوں یا کہ ملک ءِ وزیر ءِ جنک ءَ گوں، آئی ءِ برات اسد الدین ءَ گوشت۔ اے ہبرانی اشکنگ ءَ رند نجم الدین ءَ درائینت، اے منی لائق نہ انت۔ گڑا اسد الدین وتی برات ءِ ہبر ءِ اشکنگ ءَ رند حیران و ہجکہ بوت و گوشتے، گڑا آ چونین انت؟ آ چونین انت کہ تئی لائق انت، تئی لائق بہ بنت؟ گڑا نجم الدین ءَ گوشت کہ منا یک انچیں جنینے لوٹیت کہ آ منی دست ءَ بگریت و منا بہشت ءَ ببارت و چہ آئی ءَ منا انچیں چکے بہ بیت کہ آئی ءَ جوانیں تربیت بدنت و آ بہترینیں شہسوار و زہم جنے ببیت و مسلمانانی اولی قبلہ ءَ پدا پچ بگیپت۔ اسد الدین ءَ آئی ءِ ہبر دوست نہ بوتنت و درائینت ئے، چشیں جنک ترا کجا رسیت؟ نجم الدین ءَ پسو دات، مردم ءِ نیت ساپ ببیت، اللہ نصیب ءَ کنت۔ و چہ آئی ءِ ہبراں اسد الدین پہ بہمانگی آئی ءَ روک روک ءَ چارگ ءَ لگت و ہاموش بوت۔ یک روچے نجم الدین مسیت ءَ تکریت ءِ یک شیہے ءِ گورا نشتگ ات، گپ و دیوان کنگ ءَ ات و کمے دیمتر ءَ جنینانی واستا پردہ لونجان کنگ بوت۔ اناگت ءَ چہ ہمے پردہ ءِ پشت ءَ یک جنکے ءَ شیہ ءَ را توار جت۔ شیہ پہ جنک ءَ گوں ہبر کنگ ءَ پاد ات و چہ نجم الدین ءَ پہلی لوٹت، پردہ ءَ نزیک بوت۔ گوں جنک ءَ ہبر کنگ ءَ لگت۔ گڑا نجم الدین ءَ وتی ہما دلگوش گوں ہمایانی نیمگ ءَ کت کہ باریں اے دوئیں چے گپ کننت، چے گپ جننت۔ گڑا شیہ ءَ گوں جنک ءَ درائینت، تو آ بچک ءَ گوں پرچا آروس نہ کت کہ من پہ تو سانگبندی ءَ دیم داتگ ات؟ جنک ءَ درائینت، واجہ، مئے قاضی و مپتی، آ بچک سکیں شررنگے ات، اگدہ دار و مالدارے ات، منی لائق نہ ات۔ شیہ ءَ پہ بہمانگی گوشت، چے؟ تو چے گوشت؟ تو گوشت کہ بچک تئی لائق نہ انت، گڑا تو چے لوٹ ئے؟ گڑا جنک ءَ درائینت، واجہ، من یک انچیں واجکارے لوٹاں کہ منی دستا بگیپتیں یا منی دستا بگریتیں و منا بہشت ءَ ببارت و منا چہ آئی ءَ انچیں اولادے ببیت کہ آ شہسوار و زہم جنے ببیت و مسلمانانی قبلہ اولا پدا پچ بگریت و پچ بگیپت۔ گڑا نجم الدین حیران و ہجکہ بوت، یک پکرے کت کہ اے جنک ہما سساہ کنگا انت، ہما سوچا جنگا انت کہ من کنگا ہاں۔ گڑا نجم الدین ءَ کہ وزیر و گزیرانی ہما سانگ بندی ہما پچ چنڈتگ ات، گڑا جنک ءِ روگ ءَ رند گوں شیہ ءَ گوشتے، واجہیں شیہ، منی سانگ بندی ءَ گوں اے جنک ءَ کنائین، من لوٹاں کہ گوں اے جنک ءَ نکاح بکناں۔ شیہ ءَ درائینت، اے جنک مئے ہند و دمگ ءِ پکیر تریں و نیزگار تریں مردم ءِ چک انت، گوں ایشی ءَ نکاح کنئے؟ نجم الدین ءَ گوشت، منی گوں اے جنک ءِ ہیال یک انت و پمشکا من گوں ہمے جنک ءَ نکاح کنگ لوٹاں۔ نجم الدین ءَ ملک ءِ پکیر ترین و پہریزگار و باپردہیں تقواداریں جنک ءَ گوں آروس کت۔ چہ ہمیشی ءَ اسلام ءِ شہسوار و زہم جن، سرمچار و مڑاہدار و تقواداریں جرنیلیں بچ سلطان صلاح الدین ایوبی ودی بوت۔ گڑا آئی ءَ مسلمانانی قبلہ ءِ اول پدا پچ گپتگ ات و مسلماناناں داتگ ات۔ مڑاہداراں، دیمترا کائیں پدا موضوع ءَ گیشینیں، دیمترا کائیں پدا بنگپ ءَ گیشینیں، گڑا رویں یک۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداراں، مرچی ما اے بنگپ و اے سرحال ءِ سرا گپ و گال کنیں کہ شنگ و شانگانی ہما یکجاہ کنوک، شنگ و شانگاناں یکجاہ کنوکیں ہما معتبر، ہما سروک، ہما مستر و کماش، در محمد حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ ہما شنگ و شانگیں ٹک و تمناناں یکجاہی و تپاکی ءِ لڑا کمات و آئی ءِ دین ءِ رہبند و مقصد یکے ات و آئی ءَ وتی ہما سلطنت و حکومت ءِ درستیں شاہ دنیا ءَ تالان کتنت و وتی دودمان و ربیدگ ءِ بیرک ہما وہد ءَ برزا مک کت کہ یورپ نابزانتی و ناسرپدی ءِ جہلیں غارانی تہا گار ات۔ ما مرچی اے بارہ ءَ گپ جنیں کہ مئے ذمہ واری ہم ہمیش ایں، مئے میر و معتبرانی کہ ہر ہما ٹک و بولک کہ سست و سید انت، آہاں شنگ و شانگ انت، آ یکے دومی گوں زہر و قہر انت، اشاناں یکجاہ کنوک مئے چاگرد ءِ توکا ہستیں یا نیستیں یا گیشتر آہانی توکا دوری یا گیشتر آہانا شنگین انت۔ نوں اے بارہ ءَ مئے گوں شمئے گپ و تران ہم بیتیں۔ بلے کائیں یک گوشکندے نیمگا۔ گوشی چارمی کلاس ءَ بچکانی وانینوکیں استادے جنینے ات۔ گڑا آئی ءَ چہ کسانیں ہما چک بزاں نامی نورل ات۔ گڑا کسانیں نورل ءَ را جست کت کہ نورل تو مزن بے چے کنے؟ نورل ءَ ہما دمان ءَ گوشت کہ نکاح۔ گڑا استاد گڑمنج بوت و گوشتے، منی ہبر ءِ مانا اش انت کہ مزن بے گڑا چی ہی بے؟ نورل ءِ پسو لنٹانی سرا ایر ات۔ گوشتے، سالونکے۔ استاد زہر گپت و گوشتے، احمقیں ابدال، من گوشاں تو مزن بے چی حاصل کنگ لوٹے؟ نورل ءِ سوچن یکیں جاگہ ءَ پستگ ات، گوشتے، بانورے حاصل کنگ لوٹاں۔ استاد ءَ دنتان نجینتنت و گوشتے، من بزاناں تو مزن بے وتی ماتیگ و پتے واستہ چے کنے؟ نورل ءَ پہ اشکامی گوشت، منی مستریں کار ہمیش انت کہ آیانی واستہ نشارے بیاراں۔ استاد ہم وتی پسو ءِ واستہ زد ات و آئی ءَ درائینت کہ تئی مات و پت چہ ترا چے لوٹنت نکس؟ نورل ءَ سادگی سرا گوشت، نماسگے۔ استاد ءِ صبر ءَ جواب دات، پہ ہکل گوشتے، او بے اگلیں ہر، تئی اے زندگی ءَ وانگ ءِ اصلی مول و مراد چے انت؟ نورل ءَ وتی ہما تپلی ءِ وڑ و پیما گوشت، آروس۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑدار انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتاں، ہما کہ شنگ و شانگ انت، ہما کہ ستر بتر انت، ہما کہ دوری و زہری و قہریانی سبب ءَ دور شتہ شنگ بوتہ، آہانی یکجاہ کنوک میر معتبر سربراہ و لوگانی کماش یا میتگ ءِ کماش، ہما ہند ءِ کماش، ہما علاقہ ءِ کماش ءِ یک بلاہیں ذمہ واری انت۔ بہرحال، اے بارہ ءَ مئے گپ و تران گوں شما بوگا ات۔ مارا شما اے حال بدیت کہ مئے توار شمارا سر بوگا انت یا کہ نہ بوگا انت۔ اگاں سر بوگا انت شریں وڑیا ہم مارا حال بدیے، اگاں سر بوگا انت نہ انت، گڑا ہم مارا حال بدیت۔ بہرحال، نوں سر کہ بوگا نہ انت، نوں شما مارا اشکنگا نہ ات۔ نزاناں کہ شما مارا حال دیے یا نہ دیے، بلے مئے کرا چہ آواز شر انت و ما چیک آؤٹ کتا، بالکل آواز سلہی ءَ براڈکاسٹ بوگا انت و شمئے گوشانی ندر انت۔ بلے شمئے کلوہ، شمئے میسج، شمئے ٹیلیفون، شمئے فون نیاہگا انت پمیشکا۔ مڑداراں، انو بچارے کہ ما یک لوگے توکا یک مثالے بدییں کہ اودا چہ بسترا بہ باں، بزاں نپاد بہ باں، کمبل بہ باں، سرجاہ بہ باں، یا کاشی و رزان بہ باں، یا مہرگ بہ باں کہ ہمودا شنگ و شانگ انت۔ گڑا اودا چو بڈولیں، بدجلوائیں و مردمارا ادے نندگ وش نہ بی۔ مردم ءِ توکا یک قدرتی یک نفرتے کیت ایں کہ اے یا پرچہ چشاں۔ نوں ہمیشاناں کہ آ بہ سماریت و ہیر بکنت و ترتیب بداں، ہر ہما چیزارا ہما جاگہ ہیر بکاں، گڑا ہمے لوگ ءِ جلوہ ناکی، ہمے لوگ ءِ براہداری گوں یک شوکیں دابے ءَ گندگ ءَ کیت ایں۔ بہرحال، مئے مستر و کماشانی ذمہ واری ہمیش ایں، ہر ہما خاندان، ہر ہما ٹک، ہما کٹم کہ آ شنگ و شانگ بوتا اور آئی ءَ را نزیکا ہارگ ءِ جہدا بکن، دانکہ ما بگوشیں کہ آ پدا جلوہ ناک بہ بیتیں، آ پدا براہدار بہ بیتیں، آ پدا شوک بہ بیتیں۔ شریں، بلے پدا عادت ءَ مجبوریں، بزاں کٹک کٹک کنتیں۔ عادت ءَ مجبوریں، چون مجبوریں؟ کٹک کٹک بایدیں مہ کنتیں۔ گڑا تئی کرا یک زن مرگے یا تئی کرا دگہ چیزے استیں کٹک کٹک کہ پرمائی، آئی را ڈسٹارشن پرمائی۔ تئی گپ ءِ مقصد اش کہ آواز گار بی پدا کیتیں، آواز گار بی پدا کیتیں، کٹک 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 انچو بوگا ایں خالد۔ ادا ما گوش دارگ ءَ، مانیٹر کنگ ءَ، اے ڈول مئے کرا نہ بوگ ءَ۔ نزاناں تئی کرا پرچا چش بیتیں۔ او اے سبب چی ہیں؟ او اے ساہت ءَ بوت کت کن کہ یک چیزے شمارا باز چے کنگ ءَ، اثرمند کنگ ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، قدیر جان چون ئے، دست وش ئے؟ چون ئے پیر بخش ناز، تئی کرا ریڈیو ءِ توار کٹک کٹک کنگ ءَ اگاں نہ شر ایں؟ آئی کہ جپ جنگ، جپکیں عربی و جپ جپ جنگ، گوشے کم کم کے۔ اچھا، کم کم۔ آواز نہ کن۔ جمپی جمپی جان، کٹ بی آواز گار بی پد کے۔ یا سٹکی جان، بردار جالا کے، بردی جان بی، بردی میں سٹکی مانے یا۔ سٹکی مانے۔ بہرحال ما جہد کنیں کہ آواز سٹکی مان مہ بیتیں، آواز شریں وڑی ءَ بیتیں، شمارا سر بہ بیتیں۔ دانکہ، جی، جی۔ سلام۔ شکر الحمدللہ، اللہ شمارا وش جوڑ و دراہ سلامت بکا، ما دائم دعا گو ہیں کہ شما وش و وشدل بات۔ جی۔ جی، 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 جی۔ تو گپا کہ شنگ و شانگ، ہاں؟ جی ہاں۔ ہلو۔ جی، جی، شنگ و شانگ نے یکجا کنگ۔ ہاں، شنگ و شانگ، جی، شنگ و شانگ یکجا کنگ۔ جی۔ شنگ و شانگ بعد مردم مبوتیں۔ جی۔ پچا کہ شنگ و شانگ بوگ حرام ہے۔ پچا انو یک بیتی۔ جی۔ چار پنچ چوکاں، ایک مکہ سور نہ کتن و شنگ و شانگی نہ زاناں۔ کہ سور کو ہلاس ہو، گڑا کوٹو کوٹو شروع ہیں، گڑا شنگ و شانگ، گڑا نوبت شروع بتو۔ جی، جی۔ جی۔ پچا یک برات یا دمگا رو، یک برات یا دمگا رو، یک یا مرو۔ ہمیں شنگ و شانگ نے تو یکجا کن، تو ایک کدے جا سک گرانے۔ سک گرانے او بلے ایشانی ذمہ دار کئے ہیں؟ ایشانی کئے ذمہ داری ہیں کہ ایشانی یک جاگہ بکنتے؟ ایشی کہ ای پت و ماتاں ذمہ دار نہیں، ہمیشی جند کہ شنگ و شانگ با، ہمیشی جندن غلطی ہیں۔ ہاں۔ پچے پت و ماتاں دے نہ کنا۔ آ زور جان کہ شما شنگ و شانگ مبے، شما یک جگہ ببے، تو پیش ما شما بوتے یا نہیں۔ ای شنگ و شانگ یا فائدہ نہیں، پچا یک یانگ و یک یانگ و یک یانگ، جی۔ اودا نہ کسا یک کہ نشتے کو بیمار بو، نگی بو، تو آ کہ دور دور ایشان نہ، آ گو سنچارگ و پہ نظارگ ہم گران ہے۔ اگر یک جگہ ببے، وہی نوبت بیماری و نہ کسا بے، جی۔ وہی دمانا چند تو نزدیکان تو تو جاگہ علاج کران۔ نو آپ کے صحیح بنا، آو جبرو ابر کوان کنڈا کپتا، آ سک نگیگ بیوار۔ آ نگیگ بیوار دی۔ شنگ و شانگ بعد مبوتین و این نوبت گران ہے۔ انو ما ہم پانچ براتاں دعا شنگ و شانگا۔ جی۔ نو ہرکی بس راہ کپتن۔ بعد جی۔ مطلب شنگ و شانگی سے یک جگہ یک جگہ اتفاقی جی۔ او اتفاقی توکا برکت ہیں۔ او ہمیں مردم کہ شنگ و شانگاں، ما عجب حیران ہیں۔ اے اردیں کہ یکی لوگ ہے توکا سور و آروسی بھی، ای برات آئی کرا نیتیں۔ او یا کہ کسانو کی گونڈیں گونڈیں گپانی سرا زہر گرگ و یا بد برگ، پدا ہمیں گپارا گیشیں رنگ دیگ۔ او بلے ای سکیں خرابیں چیزاں و ایشاں چہ مردم نقصان، تاوان سک باز گیشتر وارتیں۔ بالفرضا تو بیمار بے او ترا کہ استیں، نہ باں، نہ باں۔ ما لوگاں، اینچو ورگاں، آ گیشتر ورگاں، اے گیشتر ورگاں، تو دیرا، اے توری، توری، آئے۔ پٹ پٹ دورا بند، دورا دورا۔ بند، نوبت کے لوگا یکدم بے جاگے دورا، بے جاگے دورا۔ جی ہاں، جی ہاں۔ اے شریں عملی نہیں، شریں کردار نہیں، اے مطلب کہ دوری و ناراضی پیدا بی۔ بالکل، بالکل۔ لک ہزار بار منتوار۔ آہگے دیوان تر۔ جی، وش، وش۔ اللہ میار، اللہ میار و باوٹ بات۔ پیر بخش ناز کہ استیں باز جوانیں گپ جن دیوان ء سرحال ء سرا، کہ نہ باید کہ ما شنگ و شانگ بہ بیں، بلکہ نہ ما ہور تور بہ بیں۔ اتفاق توکا برکتیں، یک جاگہی توکا برکتیں، یک جاگہی توکا نپ و پائدگیں، یک جاگہی توکا بہتری و گہتری ایں۔ بلے ما نزانیں کہ ما بیمار بیں، گڑا مارا دگہ ہمساہگے نہ بارت و ما مرگے ہرجان بیں، مارا قبرا دگرے ایر نہ داں و ما تنگ دست بیں، مارا مدد و کمک دگرے کت نہ کن۔ بلے وتی، وتی انت۔ و ناخن چہ گوشت ء بایدیں جدا مہ بیتیں۔ ناخن چہ گوشت ء یک حصہ ای، گو کہ آ سختیں، گو کہ آ ڈڈیں، بلے آ انگت ء گوشت ء گوما لچتا، ہنچو لچتا آئی ء را یلہ و نہ کنتیں۔ و اے لنکک ء براہداری ایں، اے ہما لنککانی براہداری ایں کہ آئی ء را ناخن پر بیتیں۔ آ باز ڈولدار و باز تامدار و باز جلوناک بیتیں۔ نوں ہمے دابا اگاں مان تو دو برات یک جاگہ بہ بیں، اگاں دو براتیں یا چاریں یا ہشتیں، ہر چیزیں، اللہ درستان سلامت بکن۔ ما یک جاگہ بہ بیں، یکی دومی ء دردوار بہ بیں، گڑا یقیناً ما مثال جوڑ بیں۔ او نہ ایشیا کہ ما یکے دومی ء گوما زہر و قہر بیں، یکے ء واسطہ ماڑی بلڈنگے و دومی کاشی کڈکے توکا نشتا، آ بدحالیں، آئی ء را، آئی ء شام ہلت و بلائے، آئی ءَ را لنکہے نان نہ رسیتیں و آ چم داشتگاں پہ دگراں، ہمساہگاں، دومی برات گوں وتی جن و چکاں نشتگ و ہیش نوش کنگا انت و بلکنا وتی کش ءِ ہمساہگاں ہم دیگا انت، بلے وتی برات ءِ ہیالا نہ انت۔ گڑا اے ڈولا اللہ تبارک و تعالی چہ ما چے نارضا بیتیں، اللہ تبارک و تعالی مارا چے وش نہ بیتیں و ما بایدیں و نہ باید کہ اے ڈول بہ بیں اور مئے توکا باید ہمیشیں کہ ما ہور تور بہ بیں اور ما یکے دومی ءِ دردوار بہ بیں، ما یکے دومی ءِ کمکار بہ بیں، ما یکے دومی ءِ پہازوک بہ بیں، ما یکے دومی ءِ چیٹوک بہ بیں، ما یکے دومی ءِ کہ استیں والینوک ہم بہ بیں۔ ما رویں یک پربندے نیمگا، پدا کہ شمئے ٹیلیفون کہ کاہاں دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ باز وشی پربندے ات نصیر احمد پسنی والے توارا۔ یک ٹیلیفونے گوں من جڑتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی جنید جان، چون ئے تو، جوڑ ئے؟ الحمدللہ، شکر ایں، جوڑ ئے، وش ئے، برابر ئے۔ شکر الحمدللہ، رحم کتا ربا۔ تو بگوش کہ مرچی ما شنگ و شانگیں چیزانی یک جاگہ کنگ ءِ جہدا ایں کہ ایشانا یک جاہ کنگ لوٹی، تو اے ذمہ واری کئی بیتیں؟ جی لالا جان، باز وشیں سرحالے اور آرتا۔ جی او لالا جان، اے گپ راستے کہ شنگ ءُ شانگیں چیزاں ہما مردم بیت یک جاگہ بکن، گڑا ہما مچ برا سجا جمع باں، یک جاگہ باں۔ جی لالا جان، بالکل مئے چاگرد ءِ توکا انوں یا ما بچاراں کہ ہر چیز ما بچاراں شنگ ءُ شانگ ایں۔ کہ اے چیز کہ ہما مچ نہ یک جاگہ نہ ایں۔ گڑا ہما چیز مچ بی، ہما یکیں جاگہ بی، گڑا آ چیز ہما کسے کہ روک اور جلوہ ناک بیت۔ جی لالا جان، یا ما مثال دیں کہ اگر یہ دو سے برات بباں، اگاں دو سے برات ہما یکیں تعلق توکا، یکیں پیتل توکا ما ورگ وراں، یکیں گلاس توکا آپ وراں، یکیں لوگ نشتگاں وپتگاں۔ اور اشانی پدا دیمترا اگاں اشانی وقت ہما سور سانگے بیتیں، گڑا ہما سور سانگ کناں، گڑا ہر یکے سوچ، ہر یکے فکر ہما الگ بی اور جدا جدا بیتیں، گڑا ہمے برات بی شنگ و شانگ بنتیں۔ پرچا کہ ایشانی خیال وتی نہ، اگہ ساری وتی خیال اش بوتا کہ یک جاگہ بوتگاں، ہما یکے لوگ توکا وپتگ نشتگاں، ایشانی سوچ ہمدا چہ ہما الگ انت کہ ہر یکے وتی ہما کسے کہ ہما لوگی ہما فکراں ہما خیال انت سوچیں، ہر یکے وتی چکے سوچیں، گڑا ادا مردم یک جاگہ نہ بیتیں۔ اگہ ما بچاریں کہ لالا جان ہما یک جاگہی و تپاکی یک دستی، گڑا مردم ہما جلوہ ناک بی اور مردم ہما ڈولدار بیتیں۔ جی، لک ہزار وار منتوار آہگے گوں شریں دانکانی درشانگے۔ مرچی پدا ترا منی ہیالاں کاردامیاں دروہتا۔ جی، جی، لالا جان، بالکل، من بالکل اچ پروگرام 3 بجے 25 منٹ بیت، من گڑا فون کشی اور جنگ لگی، گڑا ہمشہ حکیمی نام فون لگی، جی، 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 جی۔ بہرحال، ایشوز ہستاں، اے جیڑہ ہستاں۔ سلامت بات ئے، گوں منی گوہارکانی ہمراہی ءَ نشتگاں، دائما منا گوش داراں، ودار کناں منی و آہانی مہر و مہروانی۔ سلامت باتاں۔ جی، لالا جان، گوہارکانی نیمگا بھی بڈی بار سلام ترا سر بات۔ جی، وعلیکم السلام۔ سلامتی پہ شما و پہ منی گوہارانی و پہ منی براتکانی، درست کہ منا گوش دارگاں آہانی۔ دیوان گڈی بہرا شمئے روان داتگیں یکتاہیں یکیں ایوکا اوڈ نمبرے نئے، ایون نمبرے، گڑا ما بگوشاں کہ آ شمع مسکین ئے۔ گوشی شات و شات کام بات ئے۔ آمین ثم آمین۔ بندات ما اے بچاریں، بندات ما اے بچاریں کہ میر و معتبر چیا گوشنت۔ میر و معتبر ہما مردما کہ بازار مستر بیت و ہر ہڑ و جنجالاں آ گیش و گیوار بکنت و سے ہما وہدا بیت کہ گچین کاری نزیک بنت، گڑا ہمے میر و معتبر لوگ لوگا تریت و جست و پرس کنت و شمارا ہرچ کار و بارے ہستیں، شت کنے، گڑا گوشت کنے، گڑا بزگیں عوام وتی، بلکنا، چیا ایسلاں درشان کن، وتی گپاں درشان کن، بلے وہدے کہ، وہدے گچین کاری کہ بیتیں، بلے تئی میسج انو اتکے واٹس ایپ ءَ کہ من وانگانی تئی آ میسج انو ہمیشی اتک من سر بو۔ واٹس ایپ ءَ اتفاقاً من چارے۔ شمع مسکین ءَ واٹس ایپ ءَ بھی دیم داتا، اودا ہم دیم داتا۔ ادا اتکا 3 بج و 55 منٹ ءَ، اودا انو اتکا بزاں 3 بج و 59 منٹ ءَ۔ تو چہ کہ وہدے کہ گچین کاری ءَ سوبین کہ بیتیں گڑا آ کس ءَ پجا نیاریت، وت وداریگ بیتیں باریں، گوشیت۔ تپاکی تہا باز برکت مانیں۔ و اگاں یک براتے مہمانے گائیر گور بہ بیت، گڑا دراہیں ہمجرات پجیگا کنور بکننت، گڑا مہمانا پہ وہد ورگ رسیتیں۔ یا اگاں یک ہمجراتے چک مات بیتیں و دومی آئی کاراں کنت، اے وڑا چمچاری نوں بوت کنت۔ راست گوشے، شمع مسکین دل ہزار وار منتوار گوں ہمے شمع مسکین ءِ اے پیغاما لوٹیں چہ شما چہ اجازت۔ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، تا دیمتری پروگرام وتی براتا بدیت اجازت۔ اللہ ءِ باہوٹ باتے۔